أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا رب صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد صدیق کونین دی ذات اکھا بند کر کے صلوات پڑھو ٹبہ کربلا تے جلے تریجی دفعہ آکھس نا جو میں ڈاڈا غریب ہاں جلے لے آکھس نا جو میں بولو غریب ہاں اچھے جے ٹبے تے فیض عقل ماری حسین خیمے ایک دفعہ آ تلیاں ٹیک کے اٹھائے اکبر دی موت کھا گئی اس عباس دی موت مکا گئی اس ایویں دوئے ہتھ بھائیجن کمر تے رکھ کے سامنے آئین خیر تے ہے اسگر دی اممہ پہ یاد کریں دیئے سامنے آئین رباب خیر تے ہے بی بی آدھی جڑ ویلد آکھے ہی نا جو میں غریباں تیڑے صغیر کو میں پینگے سمینیاں اج میں پچھے نہ ہٹ دی میرے ڈے دیاں زمین تے آندھائے اپنیاں چھوٹیاں چھوٹیاں ارکا زمین تے ٹکین دائے اپنے سر نو ہوا اچ بلند کر دائے تیئیو کو جادہ رب دنائی میڈے جین دے غریب نہ سزا فرمیندن کیوں سدئی آدھے حالات ایسن مولا فرمیندن جو تیڑا روح ہوئے تیڑے اسگر کو میں اکبر ملا گینا بی بی آدھے بسم اللہ رزق تیڑا ہے ہون حسین دے گرم گرم آسو ڈٹھن یہ لے حسین رننا ہے نا تے روک فرمائن رباب جی سچ پوچھ دیئے نا میں ہون بچ دا نا میں ہون لازے دا مہمانا جیڑوے لے آکھس نا جو میں بچ دا نا رباب کھبے ڈٹھا ہے وہ سجے ڈٹھا ہے بی بی دی آواز پہیا دی سکینہ جی ذرا پھٹھی زینب نو سدا اباہلے قدم چاہ کے بین اسگر دی ٹوریے پھٹھی زینب میڈی اممہ تے میڈے بابے تو کو خیمے یاد کیتا ہے دھی بطول دی نلین نہیں پاتی اباہلے قدم چاہ کے رباب تے حسین درمیان آخڑو تیے اسگر دی اممہ این ہتھ بدن علی دی دی تو سین دی دین تے میں کنیدہ تیکو اس وست تکلیف دیتی اممہ قسمت نال تو اڈے غربات تھی ام حسین دی عزت دے صدقے اللہ دو موتی دیتی آن ہک دیت ہک پتر تیڈا بیرا کھڑا دا جمع بچ دا نا ہو سکدا ہے حسین دے ٹرونجن دے بعد اے دو قیمتی چیزاں دی میں حفاظت نہ کر سکا حسین دی تلیاں زمین تے لگین اٹھئے اسگر کو چاہ کے رباب حسین دے حوالے کی تز دی دی انگل پکڑ کے بھائی جان زینب دے حوالے کی تز سات اٹھ قدم بطول دی نو پچھوئیے تے رو رو کے کھڑیا دی ایویں سمجھے سا کھالی جولی آئی ہم کھالی والی ونیا میڈے رشتے مک گئے میڈے سانگے مک گئے اے حسین چاہیا ہے بول ات اشانن لیت بالما پانی دیو عمر سادہ تا بچہ وات پانی نہ منگے بندے باگی تھی ویسن حالات بدل دے پین این حرامی تیر تے کمان چاہے تیر نو کمان اچ کمان دے دو میں سیر ملائن لوہ دی کمان دے دو میں گوش ملائن اللہ گواہ ارادہ کی تا تیر چلاواں ہاتھ کمبائے تیر زمین تے ڈٹھا ہے دوسرا تیر تیسرا تیر زمین تے ڈٹھا ہے عمر سادہ دا حیاء نوی آندہ ترائے ہزار تیر اندہ دا استاد ہیں اس بچے کو تیر نہ مار سکدا ان تیر کمان کٹھا کر گئے اندے پہرے بھکایا آدھا او ظالما بالا نہ لڑائے جن میں تیر چلائنا کالی کنا دھل دیا دے اپنا تیر دیکھ ساڑا صغیر دیکھ اے ان تیر کمان جو نکلا ہے پردہ ہٹا کے کون کھڑی دے دیا ہے بولو سین دے نات بولو ماں تیر ڈٹھا ہے وہ صغیر ڈٹھا ہے اے ان تیر کمان چو نکلا ہے
तुहाडी मेडी गरीब सैन दो सरत रखे। बीबी हकल मारी असगर मैं पहली माहा जिंदे दाज प्यो तीर कमान रखा मैडा सोना बचड़ा जड़े अंदाज नाल तीर प्यान तय कुन लग सी मेरे सरदार हुसैन को। बीबी दी आवाज बयान दिया जे तेडा तीर हुसैन लगा ममा ना बनसा मैडा सोना बचड़ा गल उचा रख्या अपना तीर आप जलिया क्यों शर्मा के बैठ रोंदे जो तीर निकला है रबाब दिया तलियां जमीन ते लगीन होण हांज नावे हाय कर छुड़ाए। बीबी रो रो के खड़िया दे जल जल मारिया इत मां कुमा नहीं साड़ सकदा वो गल मां जल जल मार मंगा त पानी इंज कुठोया पुत्र चाई खड़ा है जांगा ले ओए बच्चे दी गर्दन लटकी होई है जिबा जो हो गया हा कै वेले मुंह खुलेंदा है ते कै वेले बंद करेंदा है कै वेले अखी खुलेंदा है ते कै वेले बंद करेंदा है ताई त मैं प्यादा हो दी औखी मौत ना दाना दी जड़े बोल न जा बोली ओ तोर तोर डह देना हाय वो मामा दो वो। तादेर तड़पते रहे ताजीम कुला।